بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی ہاں تساں ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو تے اپݨے گھر وچ خوش آباد ہوسو تے اللہ پاک تہاݙے دسترخوان کوں وسیع رکھے تے تہاݙی روزی وچ برکت پاوے۔ آمین ثم آمین۔ تے اڄ دی ریسیپی اساں جیڑھی بݨیندے کھڑے سے او ہے ٻہوں مزیدار تے ٻہوں ہی ٹیسٹی، جیندا ناں ہے ترکش کافتہ کباب۔ کوفتہ نہیں، کافتہ کباب، ٹھیک ہے۔ تے جیڑھا بݨاݨا ٻہوں ہی ایزی ہے تے ٻہوں جلدی بݨݨ والی ریسیپی ہے تے ٻہوں ہی ٹیسٹی ریسیپی ہے۔ اتھینٹک کافتہ کباب دی ریسیپی اساں تہاݙے نال شیئر کریسوں۔ اگر تساں سالن کھا کھا کے تنگ آ ڳئے ہو تے تساں اے ٹکڑیاں بݨاؤ تے ایکوں تساں کھاؤ۔ تے ایندے کیتے بے شک تساں بیف دا قیمہ گھنو، مٹن دا قیمہ گھنو یا چکن دا قیمہ گھنو، جیڑھا تہاکوں بھاندے او گھنو۔ تے سٹارٹ کردے سے اپݨی ریسیپی کوں، ٹائم ویسٹ کیتے بنا۔ اساں گھدا ہئی وݙا گوشت، جیندے چ اسی جیڑھا ہے تاں چربی ہی مطلب کہ گھدی ہئی، ٹھیک ہے۔ چربی لازمی ہے تے چربی تساں اپݨے قیمے دے حساب نال گھنݨی ہے، ٹھیک ہے۔ تے ٻئی اساں بھائی کوں آکھیا تھوڑی ساری ساکوں ٻئی چربی ݙے چا، تے ولا انہاں نے ایویں ثابت چربی ایندے چ سٹ چھوڑی۔ ایندے چ اساں سٹے وصل، تھوم تے بریڈ کرم، ٹھیک ہے۔ تے اے اساں ایندے چ سٹیندے کھڑے سے جی کالیاں مرچاں اساں سٹیاں نے، ٹھیک ہے۔ تے اے نمک اساں سٹے، اے ہݨ ایندے چ سٹا ہے جی پیپریکا پاؤڈر، ٹھیک ہے۔ پیپریکا پاؤڈر ایندے چ اساں سٹے تے ادرک دا پیسٹ ہی اسی ایندے چ سٹا ہئی۔ تے تھوڑا سارا مٹھا سوڈا اساں ایندے چ سٹے، ٹھیک ہے۔ مٹھا سوڈا سٹ کے تے ایکوں اساں اپݨے اوندے چ بلینڈر اچ مکس کر گھدے، ٹھیک ہے۔ اچھے طریقے نال مکس کر گھدے تے نال ہی اساں ساویاں مرچاں سٹیاں نے تھوڑیاں ساریاں تے ساوا دھنیا اساں سٹے، ٹھیک ہے۔ تے میری ویڈیو کوں تساں پورا ݙیکھݨے، اینڈ تک ݙیکھݨے۔ اگر تساں بیوٹی پارلر والا ہی چینل سبسکرائب کرݨا چاہندے ہو تے لنک ڈسکرپشن وچ موجود ہے، اوکوں ݙیکھو تے اپݨے آپ کوں جیڑھا ہے تاں سیلف گروم کرو تے خوبصورت بݨاؤ میری بیوٹی ٹپس کوں ہی آزما کے۔ ٹھیک ہے، ٻہوں اچھی اچھی ٹپس اوندے وچ میں ݙسینی ہاں، جیڑھی تساں گھر دیاں چیزاں نال ہی اپݨی خوبصورتی کوں نکھار سڳدے ہو۔ ساݙا قیمہ تھی ڳیا ہئی اچھے طریقے نال باریک، تے اساں ہݨ کر گھدے اپݨے قیمے کوں ہک پلیٹ وچ۔ تے ہݨ اساں ایندیاں بݨیسوں ٹکڑیاں۔ ٹھیک ہے، تساں ایکوں جیڑھی مرضی شیپ وچ بݨا سڳدے ہو، بے شک لمبی لمبی شیپ ایندی بݨاؤ یا اوندے اتے سٹک اتے لا کے تساں بݨاؤ یا ایویں تساں ٹکڑیاں بݨا گھنو۔ جیویں تہاکوں شیپ بھاندی ہے تساں اوں شیپ دے مطابق اے کافتہ کباب تساں بݨا سڳدے سے۔ اساں ایکوں گول شیپ ݙتی ہئی۔ تے ایویں ساریاں ٹکیاں تساں بݨا کے تے رکھ گھنیاں نے۔ ایکوں تساں اپݨے بݨا کے پہلے رکھ سڳدے ہو تے فریز ہی تقریباً کر سڳدے ہو ہک ݙو مہینے تک۔ ٹھیک ہے، ہک ݙو مہینے تک ایکوں تساں اپݨی فریزر وچ فریز ہی کر سڳدے ہو۔ رمضان دی تیاری کیتے اگر تساں بݨا کے رکھݨا چاہندے ہو تے اے ٻہوں ہی اچھی تے مزیدار جیڑھی اے ڈش ہے۔ ٹھیک ہے، تے اساں اے اپݨیاں ٹکڑیاں تقریباً بݨا گھدیاں نے تے ہݨ اساں ایندا جیڑھا نیکسٹ پروسیجر کریسوں، او وی تہاݙے نال اساں شیئر کریسوں، ٹھیک ہے۔ تے ساݙیاں ٹکیاں بݨیاں ہی ٻہوں مزیدار تے ٻہوں ہی ٹیسٹی۔ ذرا تساں انہاں دی شیپ رکھݨی ہے پتلی پتلی، ٹھیک ہے۔ جتنی پتلی ہوسی اتنی اے صحیح تھیسی، کیونکہ جیں ویلے اساں ایکوں اوندے اچ فرائی پین اچ تلسوں تاں اے جیں ویلے پکدی ویسی تے نال اے سنگڑدی ویسی، ٹھیک ہے۔ یعنی کہ ٹکی جیڑھا ہے تاں چھوٹی سائز اچ چھوٹی تھیندی ویسی۔ تے ایکوں ایویں تساں ساریاں ٹکیاں بݨا گھنو۔ میرے چینل دیاں ریسیپیاں اگر پسند آندیاں تے کمنٹ میکوں ضرور کیتا کرو۔ ٻئی ویڈیو اپݨی فرمائش دی اگر تساں کوئی کھاݨے دی ݙیکھݨا چاہندے ہو تے کمنٹ وچ تساں ضرور ݙسݨے۔ انشاءاللہ تہاݙے نال اساں اوہا شیئر کریسوں۔ اساں ہݨ نان سٹک دا پین گھن گھدے، اوندے چ اساں تھوڑا سارا آئل سٹیسوں، کیونکہ اساں نان سٹک دا پین او یوز کریندے کھڑے سے تے ساکوں اتنا زیادہ آئل دی ضرورت کائنا ہے۔ تے تساں جیڑھا ہی استعمال کریسو تہاکوں اوندے مطابق تساں اپݨا اے کرݨا ہے۔ اے زیادہ گھی اچ تساں ایکوں فرائی نہیں کرݨا، نارمل گھی اچ تساں ایکوں فرائی کرݨے۔ اپݨیاں ٹکڑیاں کوں تساں رکھ گھنو ایندے اتے۔ ولا تھوڑی دیر تساں، جیں ویلے پک ویسی تے انہاں دی تھوڑیاں سائیڈ چینج کرݨی۔ سائیڈ چینج کرݨ توں بعد تساں ایکوں تقریباً 10 توں 15، 10 منٹ یا 7-8 منٹ ایکوں تساں ڈھپ چھوڑݨے۔ جیں ویلے اے نال ہی ٹکیاں جیڑھا ہے تاں تھوڑا تھوڑا پاݨی او کریسن، چھڑیسن، تے انہاں دی تساں سائیڈ چینج کردے رہݨا ہے، ٹھیک ہے، تاکہ ساݙیاں ٹکیاں دونوں طرف توں اچھے طریقے نال پک ونڄن۔ اے دے ماشاءاللہ ساکوں اللہ پاک نے اتنیاں نعمتاں دتیاں نے کہ اساں اللہ سائیں دا جتنا شکر ادا کروں اتنا ہی کم ہے۔ تے ساکوں ہر حال وچ اپݨے اللہ سائیں دا شکر ادا کرݨا چاہیدا ہے۔ تے اللہ پاک ساݙے روزی وچ برکت کرے، ساݙے دسترخوان وچ برکت کرے۔ آمین ثم آمین۔ تے ولا تساں جیڑھا ہے تاں اے ایندے نال لازمی ہے، اے اپݨے ٹماٹر گول گول تساں کپ گھننے نے تے اے ساویاں مرچاں کوں درمیان وچ ٹک لا کے تے تساں اے رکھنے، ٹھیک ہے۔ تے جیں ویلے اے اپݨا پاݨی چھڑیسن تاں تے ساݙے ٹماٹر ہی نال فرائی تھیسن تے نال ساݙیاں ساویاں مرچاں ہی جیڑھا ہے فرائی تھیسن اوندے جوس وچ۔ تے اساں جیڑھا ایندے نال کھاسوں اپݨی ٹکیاں دے نال ٹماٹر ہی تے اے ساویاں مرچاں ہی، ٹھیک ہے، نال اساں اے سرو کریسوں تے انہاں دا ہک علیحدہ ٹیسٹ ہی ہوسی، مزہ آسی۔ آلموسٹ ساݙیاں ٹکیاں تھی ڳیاں، ݙیکھو ماشاءاللہ تیار، تے نال ہی ساݙیاں ساویاں مرچاں ہی تیار تھی ڳیاں تے نال ہی ساݙے ٹماٹر ہی۔ اے ݙیکھو کتنا خوبصورت انہاں دا وی کلر آیا ہے۔ تے مزے دیاں ٹکیاں تھی ڳیاں نے ساݙیاں تیار تے جوسی جوسی ساݙیاں ٹکیاں ہن۔ ساکوں کھا کے ٻہوں مزہ آئے۔ ریسپی کوں تساں پورا ݙیکھݨے تے اپݨے فرینڈز اینڈ فیملی نال ہی تساں ضرور شیئر کرݨے۔ ٹھیک ہے، تے آلموسٹ ساݙیاں ٹکیاں ماشاءاللہ تھی ڳیاں نے تیار۔ تے ہݨ بے شک تساں انہاں کوں چاول اگر تساں پکائے نے، اوندے نال ہی اے کھا سڳدے ہو، نان نال ہی اے تساں کھا سڳدے ہو، تے روٹی نال ہی تساں اے کھا سڳدے ہو۔ تے ایز اے سنیکس وی اپݨے مہماناں کوں تساں اے بݨا کے شیئر جیڑھا ہے کھوا سڳدے ہو۔ شیئر آہدی کھڑی ہاں، شیئر تے نہیں تھیندیاں خیر۔ جیڑھا ہے اے کر سڳدے ہو۔ ساݙیاں ٹکیاں تھی ڳیاں تیار تے ہݨ اساں انہاں کوں کریسوں ڈش آؤٹ۔ ماشاءاللہ سبحان اللہ، اتنا خوبصورت کلر آیا ہے تے اتنا یمی بݨیاں ہن ٹکیاں۔ میکوں ویڈیو جیڑھا ہے ݙیکھ کے بݨا کے ولا اپݨی انہاں ٹکیاں دی یاد آ ڳئی ہے، کیونکہ اے ویڈیو میں پہلے 2-4 ݙینہہ پہلے بݨائی ہئی تے ویڈیو میں اڄ ہی جیڑھا ہے ریکارڈ کریندی کھڑی ہاں، ایڈیٹنگ کریندی کھڑی ہاں۔ تے میکوں اپݨی اے ٹکیاں دی یاد آ ڳئی۔ انشاءاللہ ایہو جہی ٹکیاں دی ٻئی ہک ریسپی تہاݙے نال شیئر کریسوں۔ ویڈیو کوں پورا ݙیکھائے، اگر ویڈیو پسند آئی ہے تے ویڈیو کوں لائک، شیئر، سبسکرائب ضرور کرائے تے اپݨے فرینڈز اینڈ فیملی دے نال ہی تساں شیئر لازمی کرݨے۔ اے تہاݙے نال اساں رمضان سپیشل ریسپیاں شیئر کریندے کھڑے سے تاکہ تہاکوں رمضان وچ پرابلم نہ تھیوے۔ اللہ حافظ، ملدے ہیں ہک ٻئی ویڈیو وچ۔